بنجاہی کابینہ ءَ آڈیو لیکس ءِ معاملہ ءِ سرا پیسریگیں مزن وزیر، آئی ءِ پرنسپل سیکرٹری اعظم خان ءُ اے دگہ ہمراہانی ہلاف ءَ قانونی کارروائی ءِ لوٹ کتگ۔ بنجاہی کابینہ ءَ 30 ستمبر ءَ عمران خان ءِ سائفر ءِ بابت ءَ آڈیو لیک ءِ سرا کمیٹی جوڑ کتگ۔ کابینہ کمیٹی ءَ 1 اکتوبر ءِ دیوان ءَ قانونی کارروائی ءِ سفارش کتگ۔ کابینہ کمیٹی ءَ سفارشات ءِ سمری ءِ دروشم ءَ کابینہ ءِ منظوری ءِ واستہ پیش کتگ۔ پیسریگیں دری کارانی وزیر ءُ پی ٹی آئی راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اے نمدی چہ کجا اتکگ، راستی ءَ مہلوک ءِ دیما انت۔ اے معاملہ ءِ دوبر چست کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ انت۔ بنجاہی کابینہ ءَ سمری منظور کتگ۔ سمری ءَ گوشگ بوتگ کہ نیشنل سیکورٹی بریچ کنگ بوتگ۔ اے مردم ءَ چیزے وہد پیسر سائفر نہ منتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ سائفر کاگدی ٹکرے نہ انت، بلکیں ریاست پاکستان ءِ امانتے۔ امانت ءَ خیانت کنوکانی وتی انجام ءَ سر کنگ بہ باں۔ عمران خان نشان عبرت جوڑ کنگ بہ بیت، دانکہ پدا دگہ فارن ایجنٹ ڈالر ءِ عوض ءَ ملک ءَ تاوان دئیگ ءِ ہمت مہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ جنرل سیکرٹری اسد عمر ءَ گوشتگ کہ مزن وزیر ماڑی ءِ سائفر ءِ گار بوہگ وت گڑیں بہتامے۔ عمران خان ءَ چہ مزن وزیر ماڑی ءَ وتی ڈائری ءُ قلم برتگاں۔ پندل ءِ درچ ءَ پی ٹی آئی ءِ سرکار ہلاس کنگ بوتگ۔ پیسریگیں سندھ ءِ گورنر ءُ پاکستان تحریک انصاف ءِ راہشون عمران اسماعیل ءَ گوشتگ کہ مریم نواز ءِ واہش انت کہ نواز شریف ملک ءَ واتر بئیت۔ مریم نواز پمشکا قانونی ءَ بدلی آرگ لوٹی۔ اگاں ایون فیلڈ اپارٹمنٹ مریم ءِ نئیں گڑا کئی انت؟ کراچی ءَ پریس کانفرنس ءَ گپ ءُ تران کنان ءَ عمران اسماعیل ءَ گوشتگ کہ مریم نواز وت ایون فیلڈ اپارٹمنٹ ءَ نشتگ، پدا گوشی منی نئیں۔ عمران اسماعیل ءَ گوشتگ کہ 30 روچ اے سرکار ہلاس بیت۔ نصیر آباد ءِ دمگ نوتال مزن دگ ءِ سرا سی ٹی ڈی ءِ گاڑی ءِ سرا ناشرکارانی ارش، سی ٹی ڈی ءِ کارندہانی پسہی کارروائی ءَ چار ناشرکار جنگ بوتگ انت۔ ناشرکارانی تیرگواری ءِ سبب ءَ اے ایس I ءَ ہوار دو کارندہ ٹپی بوتگ انت۔ ناشرکارانی گور ءَ سئے دستی بمب، ریموٹ کنٹرول ڈیوائس ءُ بارودی مواد دست کپتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءِ زالبولیں جج ءِ بیہار دئیگ ءِ کیس داں اکتوبر ءَ ادارکی ضمانت منظور کتگ ءُ پولیس ءَ عمران خان ءِ دستگیر کنگ ءَ داشتگ۔ آمید گس ءَ عمران خان ٹرائل کورٹ ءَ پیش بوگ ءِ کڈنی داتگ۔ آمید گس ءَ پی ٹی I ءِ چیئرمین 10,000 کلدار ءِ مچلکہ جم کنگ ءِ کڈنی داتگ۔ سندھ ءِ ہار ءِ آماچانی دمگ ءَ وڑ وڑیں نادراہانی شنگ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ نوشہرو فیروز ءُ اے دگہ دمگ ءَ ملیریا، گیسٹرو، ڈینگی ءُ اے دگہ نادراہانی تہا یکشل ءَ گیشی آنی۔ پاکستان ءِ ہار ءِ آماچیں مردمانی کمک ءِ واستہ اقوام متحدہ ءِ نیمگ ءَ 60 کروڑ ڈالر ءِ کمک دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ سرکاری بنشون ءِ ردا اقتصادی امور 60 کروڑ ڈالر ءِ کمک ءِ درخواست ءَ کنت۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاف ءَ آرٹیکل 6 ءِ درچ ءَ کارروائی کنگ بیت۔ عمران خان ءِ ہلاف ءَ کارروائی سرا مریم نواز ءِ گلگ جائز انت۔ اے اتحادی گلانی سرکاراں درست آن بورڈ زورگی انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ عدم اعتماد ءَ پد عمران خان ءَ درملکی پندل ءِ دروگیں بیانیہ جوڑ کتگ۔ سائفر معاملہ ءِ سرا پاکستان ءِ سیریس سیکورٹی بریچ بوتگ۔ سائفر ءِ معاملہ ءَ ہرچی کنگ بوتگ، ایشی ءَ ہچ وڑیں معافی نیست۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ آؤکیں روچ ءَ مہلوک ءَ گیش ریلیف رسیت، آؤکیں روچ ءَ مہلوک ءِ واستہ گران نیادی کم بیت۔ ہمینچو رندی اے آڈیو گوشدارگ ءَ زانگ بہ بیت کہ ملک ءَ گوں چونیں مزنیں پندلے سازگ بوتگ۔ عمران خان ہمینچو دروگ بندگ ءَ انت کہ سجہیں روچ ایشی ءِ دروگ ہلاس نہ بنت۔ توہین آمید گس کیس ءَ عمران خان ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ بیان حلفی جم داتگ۔ پیسریگیں مزن وزیر ءَ آمید گس ءَ سدکی داتگ کہ آ دگہ رند ءَ چشیں بیان نہ داں۔ عمران خان ءَ گوشتگ کہ اگاں آمید گس بگوشی گڑا معافی لوٹگ ءَ تیار آں، اگاں جج سرپد باں کہ ما ریڈ لائن کراس کتگ گڑا معافی لوٹگ ءَ تیار آں۔ ترجمان بلوچستان فرح عظیم شاہ نے جس طرح کی وش نیوز کو لیگل نوٹس کی بات کی ہے، جس کی ہم پرزور مذمت کرتے ہیں۔ وش نیوز نے جو حقائق ہیں وہ بیان کیے ہیں، وہ دکھائے ہیں۔ محترمہ 3 ماہ سے صوبے سے باہر ہے، صوبہ سیلاب میں ڈوبا ہوا ہے، یہاں کے لوگ کھانے پینے کو ترس رہے ہیں، مگر ان کی شاہ خرچیاں ہیں۔ اور جس طرح کی اس نے ایک پریس کانفرنس میں ایک بلوچستان کی آواز ہے جو وش نیوز، اس کے لوگو کو لہرا کر جس طرح کے انداز دکھائے، جس کی ہم پرزور مذمت کرتے ہیں۔ وش نیوز نے بلوچستان کے جو حقائق ہیں ہمیشہ دکھائے، اور بلوچستان کے عوام کی آواز وش نیوز ہے۔ وش ایک ذمہ دار ادارہ ہے۔ وش کا کام جس طرح کے دیگر نیوز چینلوں کا کام ہے، وش اپنا کام بخوبی نبھا رہا ہے، حقائق کو عوام کے سامنے لا رہا ہے، سچائی کو عوام کے سامنے لا رہا ہے۔ اس پر میرے خیال سے فرح عظیم شاہ کو، جو ترجمان بلوچستان حکومت ہے، اس کو جو ہے غصہ کرنے کی ضرورت نہیں تھی۔ لیگل نوٹس کی اس نے بات کی ہے تو میرے خیال سے ایک ذمہ دار ادارے کی حیثیت سے وہ اپنا جواب بخوبی دے دے گا۔ لیکن وش نے جو اپنا کردار ادا کیا ہے، عوام میں جو اس کی مقبولیت ہے، میرے خیال سے اس مقبولیت کو دیکھتے ہوئے جو ہمارے حکومتی ترجمان ہیں وہ بوکھلاہٹ کا شکار ہو چکے ہیں۔ ان کو تو اپنی ڈیوٹی کا نہیں پتا۔ ترجمان کا کام ہی یہی ہوتا ہے کہ میڈیا کے ساتھ روابط کو بڑھانا۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ وش نیوز ءِ بیہار دئیگ ءُ لیگل نوٹس دئیگ ءِ ہلاف ءَ حب احوالکار ءَ گوشتگ کہ وش نیوز بلوچستان ءِ توار ایں، وش نیوز وتی ذمہ واری ءَ جوانیں وڑے ءَ پیلو کاں، ما وش نیوز ءَ ایوک ءَ یلہ نہ دئیں۔ میں بالکل اس بات کی پرزور مذمت کرتا ہوں۔ فرح عظیم نے جو ہے وش نیوز کے لوگے کو ہوا میں لہرایا اور اسے ڈائس پہ پھینکا۔ صحافی کا جو کام ہوتا ہے وہ عوامی مسائل کی نشاندہی کرنا ہے۔ اگر حکمران کو یا حکمران کے کسی ممبر کو وہ آئینہ دکھاتے ہیں، ان کو برا لگتا ہے، تو میں سمجھتا ہوں یہ ان کے کرپٹ ہونے کی نشانی ہے۔ یہ کوئی اندھیر نگری چربٹ راجہ نہیں ہے بلوچستان کی حکومت، اور عوام کا پیسہ جس کو آپ من مانے دن رات جو ہے اپنی عیاشیوں میں لٹاتے پھریں۔ اور بلوچستان حکومت اپنے جو ہے شاہانہ خرچ کرنے میں مصروف ہے۔ وہ خرچ اگر برسات متاثرین کی بحالی، ان کی مدد میں خرچ کیے جاتے تو میں سمجھتا ہوں کہ بہتر ہوتا۔ پر فرح عظیم اس اپنی غلطی کو تسلیم کرنے کے بجائے، متاثرین کی بات کرنے کے بجائے صحافیوں کو اور وش ٹی وی کو نشانہ بنا رہی ہیں۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ غیر اخلاقی رویہ ءُ وش نیوز ءِ بیہار دئیگ ءِ ہلاف ءَ جیکب آباد ءَ احوالکار ءُ لس مہلوک ءَ اے ویل ایر جتگ ءُ لوٹ کتگ کہ فرح عظیم شاہ چہ عہدہ ءَ دور کنگ بہ بیت۔ خضدار ءِ دمگ تحصیل کرخ ءَ طوفانی ہور ءُ ہار ءَ پد انگت ءَ لین بحال نہ بوتگ۔ لین ءِ کپتگیں کھمبہ 3 ماہ گوزگ ءَ پد مرمت کنگ نہ بوتگ۔ کیسکو ءِ گوشگ اِنت کہ کھمبہ نوکاری ءِ کار برجاہ اِنت، بلے انگت ءَ مہلوک چہ لین ءَ زبہر اِنت۔ سبی ءَ گران بھائی ءِ سبب ءَ مہلوک تکانسر، وردنی چیزانی نیاد آسمان ءِ سرا۔ سرکار ءُ انتظامیہ گران نیادی ءِ گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ یک نیمگ ءَ ہار ءَ مئے ہرچ چیزے تباہ کتگ، گڑا دومی نیمگ ءَ گران بھائی ءَ مئے سرین پروشتگ۔ اورماڑہ ءِ دمگ گزی لین ءِ مڈل اسکول ءِ بازیں جیڑہانی آماچ اِنت۔ اسکول ءَ کساس 440 ٹیچرز وانگ ءُ زانگ ءَ اَنت ءُ اسکول ٹیچرز ہم کمی اِنت۔ کلاس روم ءِ کمی ءِ سبب ءَ چک ڈن ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت ءُ اسکول ءِ چکانی گورا کاپی، قلم ءُ یونیفارم ہم نیست اِنت۔ پنجگور ءِ دمگ گورنمنٹ گرلز ہائی اسکول سید آباد ءِ کیلکور ءَ کلاس رومز ءُ سائنس ٹیچرانی کمی ءِ سبب ءَ استادان ءُ نودربر جنجالانی آماچ اَنت۔ نودربر ءُ استادانی گوشگ اِنت کہ اسکول ءِ ٹیچر کم اَنت ءُ اسکول ءَ دگہ آسراتی ہم نیست اِنت، چریشی ءِ سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ شہداد کوٹ ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمکی سامان نہ رسگ ءِ ہلاف ءَ کوٹو موٹو چوک ءِ سرا زہرشانی، انتظامیہ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ ہار ءَ مئے ہمک چیز تباہ کتگ اَنت، بلے سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مارا ہچ وڑیں کمک دئیگ نہ بوتگ۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ دمگ آر ڈی 44 ءِ سندھ ءُ بلوچستان ءَ ہمگرنچ کنوکیں پل تراک ءَ گوں شاہی کینال ءِ تہا کپتگ۔ پل ءِ کپگ ءِ سبب ءَ ٹریفک ءِ روگ ءُ آہگ ہم معطل بوتگ۔